امام بارگاھ گلستان سجاد ۾ پيغمبر اسلام حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي جي وڏي عظمت واري نياڻي سيده فاطمه زهرا سلام الله عليه جي شهادت تي مجلس عزا برپا ڪئي وئي. رپورٽ، منظور ڪالرو. جامع مسجد امام بارگاھ گلستان سجاد قاسم آباد حيدرآباد ۾ خاتون جنت بي بي سيده فاطمه زهرا سلام الله عليه جن جي شهادت جي مناسبت سان 3 جمادي الثاني تي آخري مجلس عزا کي خطيب اهل بيت مفخر در اهل بيت جناب سيد ساجد علي شاهه ڪاظمي، علامه احمد علي نقوي آف قم ايران ۽ ذاڪر ضمير علي شيخ شير علي حسيني فراز ڪربلائي ۽ ٻين ذاڪرين خطاب ڪندي سيده خاتون جنت جن جي عظمت بيان ڪندي دردناڪ شهادت بابت علمي تاريخي حوالن سان گفتگو فرمائي ۽ نوحا پڙهي کيس لڙڪن سڏڪن سان سلام پيش ڪيا ويا. هن مجلس ۾ مؤمنين ڪرام وڏي انگ ۾ شرڪت ڪئي، جڏهن ته امام بارگاهه جي مٿين منزل تي عورتن لا لائيو مجلس ٻڌڻ جا انتظام ڪيا ويا ۽ آخر ۾ مسجد ڪميٽي طرفان نياز امام جو بهتر بندوبست ڪيو ويو هو.